ਪ੍ਰੋਫੈਸ਼ਨਲ ਟੀਚਰ ਮੈਂ ਪਹਿਲੇ ਵੀ ਕਹਿ ਗਿਆ ਸੀ ਹੁਣ ਵੀ ਕਹਿ ਰਿਹਾ ਮੈਂ ਆਪਣੇ ਤਨ ਮਨ ਧਨ ਧਰਮ ਧਿਆਨ ਗਿਆਨ ਦੇ ਨਾਲ ਹਾਜੀ ਸੂਫੀ ਮਸੂਦ ਅਹਮਦ ਸਦੀਕੀ ਲਾਸਾਨੀ ਸਰਕਾਰ ਸਾਹਿਬ ਦਾ ਸੇਵਕ ਹੈਗਾ ਵਾ ਹੋਵਾਂਗਾ ਤੇ ਮੇਰੇ ਦੋਤੇ ਪੋਤੇ ਵੀ ਹੋਣਗੇ ਇਹ ਮੇਰਾ ਵਾਅਦਾ ਹੈ ਜ਼ਿੰਦਗੀ ਭਰ ਸੇਵਕ ਨਿਭਾਵਾਂਗਾ ਲਾਸਾਨੀ ਸਰਕਾਰ ਲਾਸਾਨੀ ਸਰਕਾਰ ਬੈਰਨ ਮੁਜ਼ਾਹਬ ਕਮੇਟੀਆਂ ਜੋ ਹੈ ਇੱਕ ਤਰਫ ਇਤਨਾ ਫਸਾਦ ਹੈ بین المسالک میں بھی مذاہب میں بھی قتل و غارت ہے فتنہ فساد ہے جو رکنے میں نہیں آ رہا اور یہ بھی ایک بین المذاہب امن اتحاد ہے بیٹھے بیٹھے ایک دن اپنی اپنی عبادت کے طریقے ہیں تو میں نے کہا بھگت صاحب یہ اسی کے نام ہے اسی کو ساری دنیا راضی کرنے کی کوشش میں ہے اپنے اپنے طریقوں سے لگے ہوئے ہیں آج ہمارے ساتھ اللہ اللہ کر کے دیکھو یہ بھی اسی کا نام ہے تو اس دن سے یہ اللہ اللہ کرنے لگ گیا بچا تو اس بین المذاہب امن اتحاد میں یہ کیسی محبت ہے اور بھائی چارہ ہے انسانیت ہے پیار محبت ہے یہاں کوئی اختلاف کی بات نہیں